دولاندیقجا، دولاندیقجا دونیا دییرمان کیمی، هانی دارتیلان بوغدا اینسان کیمی؟ عمومی الکدن کئچیردیر فلک، ائدیب قبری تندیر، یاپیر نان کیمی. بو ساقی وئریر هر کسه بیر لیوان، ایچیر قئیتریر مطرده قان کیمی. مجاهد جهاد ائیله‌سه نفس ایله، چکر باشا تقوانی قلخان کیمی. وحوش طیوری چکر بیعته، سالار بنده دیوی سلیمان کیمی. بشر 10 گون، 5-10 گون ریاستده یوخ فایده، وقارین ضعیف ائتمه ایمان کیمی. هانی شانه، هانی شانه‌ی عدل و نظم و نظام؟ هانی شانه‌ی عدل و نظم و نظام؟ پریشم او زلف پریشان کیمی. جلو وئرمه نفسه، اینان چک، اینان، غرور ائتمه سام و نریمان کیمی. هانی رخش، نه اولدو جهان پهلوان؟ گزه ملک ایرانی میدان کیمی. هانی تخت تاج انوشیروان؟ باسیب قبری آغوشونه جان کیمی. مراغه کهن شهر ایران زمین، هانی خاک زرخیز ایران کیمی؟ هانی خواجه، نه اولدو رصدخانه‌سی؟ نئجه اولدو هلاکو مغول خان کیمی؟ هانی سام دوله قولاق میخلایان، شجاع دوله اشرف صمد خان کیمی؟ کیمه قالدی دونیا، قالا تا بیزه؟ یئ، ایچ، وئر باشا عؤمرو مهمان کیمی. جلو وئرمه بو نفس اماره‌یه، جلو وئرمه بو نفس اماره‌یه، باسار پاتلادار مثل انبان کیمی. نمکدان، نمکدان، سیندیرمایین. نمکگیر اولارسینیز نمکدان کیمی. اوچ دنه دان گلیب، هره‌سی بیر معنادیر. نمکدان، نمکدانی سیندیرمایین. دوز چؤره‌یی قیمت ارزشه قائل. نمکگیر اولارسینیز نمکدان کیمی، دوزو دادان، دوزو دانان کیمی نمکگیر اولارسینیز. دوشون راه رسم مسلمانلیغی، دوشون راه رسم مسلمانلیغی، دایان هر بلیاته سلمان کیمی. سنی هئچ هنر رستگار ائیله‌مز، الینده سلاح اولسون ایمان کیمی. یاتانلار هامی دوردو، سن یوخلادین، چک اؤز پالتووون باشا یورغان کیمی. بو قرآندیر، اسباب بازی دئییل، الینده چوخ اویناتما فرمان کیمی. کریمی، آدین وار، یادین وار سنین، باغین وار گلستان و بوستان کیمی. اوتوزدون هدر عؤمرو سرمایه‌سین، قال ایندی بابا طاهر عریان کیمی. بیر اولسون اوغول ظاهرین، باطنین، تمیز اول بلورین گلابدان کیمی. اؤزون ائتمه قارداش چاخیر غنچه‌سی، قاچا خلق اییندن هراسان کیمی. آغاج تک اییل، کؤلگه سال، میوه وئر. گلن جانا باتما مغیلان کیمی. خموش اولما، گندیده گؤل تک گولوم، خموش اولما، گندیده گؤل تک گولوم، خروش ائیله دریای عمان کیمی. گتیر گوش و هوش ایله جان رشته‌سین، بو کلماتی دوز لعل و مرجان کیمی. یاشا، آز یاشا، ساز یاشا، ناز یاشا. قارین فیکرینه قالما حیوان کیمی. کیچیلمه، بیچیلمه، موقر یاشا. ازیلمه، اوزولمه بادینجان کیمی. هانی ماخلقدن گؤزل سؤیمه‌لی مقام تقربده انسان کیمی؟ اؤزون ائتمه مشمول بلهمزل، یئرین وار سنین باغ رضوان کیمی. سنه خلق اولوب کوثر و سلسبیل، کنیز و غلام، حور و غلمان کیمی. ایکی الده ساخلا ایکی دونیانی، عدالتله وزن ائیله میزان کیمی. بو دونیادا شاد اول، او دونیادا شاه. بو دونیادا شاد اول، او دونیادا شاه. گونو سووما شام غریبان کیمی. چات السیز آیاقسیزلارین دادینه، عمل یوخدور خیرات و احسان کیمی. کریمینی خوش ساخلا، بیل قدرینی، تاپا بیلمه‌سن بوز خندان کیمی. منم ذاکرین سربلند اوغلویام، مراغه آنامدیر، سهند.